گورے صاحبانو دا یاد ساتے مدینہ منورہ سرا مینا او دا مدینہ منورہ سرا عشق و محبت دا زمونگو دستاسو مومنانو مسلمانانو دا ایمان برخا او حصہ دا یاد ساتا مدینہ منورہ سر زمونگا مینا دا مدینہ منورہ ہر یو سیس سر مونگا مینا دا او دا مینا او محبت مونگ دا خپل دا ایمان او دا اسلام حصہ یگڑو چا دا دا زمونگ دا ایمان حصہ دا او دا زمونگ دا اسلام حصہ دا او دا دین دے او دا دا حضور مبارک علیہ السلام تعلیمات تی اغا مبارک پا احادیثو کے دا خبر ثابت تا چھ امام الانبیاء مبارک بذات خود خپلاندا دا مدینہ منورہ سرا دا مینی او دا محبت دعا خپل رب متعال نغوخ تیرا